تے میں جیڑھا ہے ایں موقع تے اے ڳالھ وی کریساں کہ اساں سمجھدے ہیں کہ بلوچستان دے وچ جیڑھے استحصال کیتا ڳیا، اوندے نتیجے دے وچ حقوق دی جیڑھی آئینی جمہوری جدوجہد کیتی ویندی پئی ہے، پاکستان دے قانون دے مطابق جیڑھی جدوجہد کیتی ویندی پئی ہے، اساں اوندے نال ہیں۔ لیکن جیڑھی عسکریت پسندی کیتی ویندی پئی ہے اور بالخصوص سرائیکی وسیب توں لاشاں آندے پن، سرائیکی وسیب وچ لاشاں بھیجیاں ویندے پن، اساں اوندی بھرپور مذمت کرینے ہیں۔ اور اساں اے وی سمجھدے ہیں ہر ݙو پاسوں کہ اے ایجنسیاں دی وی کھیݙ تھی سڳدی ہے اور بلوچ دہشت گرد جیڑھے را دے ایجنٹ ہن، او صرف لاشاں دی گنتی کر تے جیڑھے نا اپݨا معاوضہ وصول کریندے پن اور او بلوچ قوم دی خدمت نہیں کریندے پئے۔ او بلوچ قوم دے حقوق دی جنگ نہیں لڑدے پئے۔ او بلوچاں واسطے زیادہ مسائل، مشکلات پیدا کریندے پن اور ایندے وچ ہر ݙو پاسوں بلوچ قوم پرست جیڑھے آئین تے قانون دے وچ جیڑھے جمہوریت دے اتے جدوجہد تے ایمان رکھیندن، تاں انہاں کوں اپݨا رول پلے کرݨا پوسی اور میدان وچ آوݨا پوسی۔ اور جیلے لاشاں اتھاں آندن تاں کمال حیرانی اے ہوندی ہے کہ اساں تاں بلوچاں دے حقوق دی ڳالھ کرینے ہیں، لیکن انہاں دے قوم پرستاں دی طرفوں ساکوں مکاݨ نہیں ݙتا ویندا، مذمت نہیں کیتی ویندی۔ انہاں معاملات دے اتے جیڑھے نا ساکوں غور کرݨا پوسی، اڳوں دی حکمت عملی جیڑھی ہے او ایں طریقے نال طے کرݨی پوسی۔ وقت دی ضرورت ہے کہ بلوچ، پشتون، سندھی، سرائیکی جیڑھے نا متحد تھیون، لیکن انہاں چیزاں کوں جیڑھے تحفظات ہن، انہاں تحفظات کوں مد نظر رکھ تے ساکوں انہاں نال ڳالھ کرݨی پوسی۔ اوندے نال جیڑھے ہے ول اساں سرائیکی قوم دی جیڑھی ہے جدوجہد کوں مؤثر طریقے نال جیڑھے نا کر گھنسوں۔ باقی اے ہے کہ اے ماء ٻولی دا ݙیہاڑا ہے۔ میں یقین رکھینداں تاج لنگاہ صاحب دی کہ اساں جیڑھے عملی مزاحمتی جدوجہد جیڑھی ہے آئین تے قانون دے دائرے وچ ٻہہ تے کروں، تاں 7 اپریل کوں ساݙا پارٹی دا یوم تاسیس ہوندے۔ تے اساں یوم تاسیس دے موقع دے اتے میں بحیثیت چیئرمین پاکستان سرائیکی پارٹی نواں شہر چوک دے اتے احتجاجی دھرنے دا اعلان کرینداں۔ اور اساں ہوں ݙیہاڑے جیڑھݨ دی پاکستان دے وچ جیڑھے اسمبلیاں وجود وچ آئن اور جنہاں لوکاں نے سرائیکی قومی حقوق دی ارکان پارلیمنٹ نے ڳالھ کیتی ہے، اساں انہاں دی عزت عظمت کوں سلام کریسوں، انہاں کوں خراج تحسین پیش کریسوں۔ لیکن 95% او گنگے ٻاتے، انہاں دا اساں علامتی وݙا پتلا جیڑھے نا اپݨے ارکان پارلیمنٹ دا اوں ݙیہاڑے سڑیسوں، تاکہ انہاں کوں احساس ݙیواؤں کہ تساں عوام دی خدمت واسطے ویندے وے۔ سرائیکی وسیب دے جیڑھے وسائل لٹے ویندے پن، سرائیکی وسیب دے زمیناں جیڑھے ہن اپر پنجاب کوں الاٹ کیتے ویندے پن، اداریاں دی طاقت تے بنیاد تے مائنڈ سیٹ جیڑھے وسائل تے قبضہ کریندا پئے۔ اساں کہیں ادارے کوں اچھا یا برا نہیں آکھیندے۔ ادارے دے وچ ٻیٹھے جیڑھے لوگ ہن، او اچھے تے برے ہن، اور او مائنڈ سیٹ اپݨے عہدیاں دی طاقت دی بنیاد تے جیڑھی لٹ مار کریندے پن، او پاکستان دی سالمیت کوں خطرے وچ پیندے پن۔ ساکوں اے کھل تے ڳالھ کرݨی پوسی، بلا امتیاز ڳالھ کرݨی پوسی، بلا جھجک ڳالھ کرݨی پوسی، اور جرات نال اے ڳالھ کرݨی پوسی کہ جیڑھے اداریاں دی طاقت دی بنیاد تے ساݙے وسائل لٹیندے پن، او ساݙی ملک دی سالمیت کوں خطرے وچ پیندے پن۔ تے اساں پاکستانی ہیں، اساں پاکستانی ہیں، اساں سرائیکی پاکستانی ہیں، اساں ونڈے ہوئے کائنی۔ صوبے ساکوں ونڈیا ڳئے، لیکن ٻئے ملکاں دے وچ، سرحداں دے وچ جیڑھے ساݙے سارے خطے دا کہیں تے کلیم کائنی۔ بلوچستان تے ایران دا کلیم ہے، خیبر پختونخوا تے جیڑھے افغانستان دا کلیم ہے، پنجاب تے جیڑھے انڈیا دا کلیم ہے، تے سندھ تے جیڑھے او انہاں دا اپݨا راجستھان والیاں دا کلیم ہے۔ لیکن واحد خطہ سرائیکستان ہے جیندے اتے کہیں دا کلیم کائنی، لیکن اوندے باوجود اساں ایں پاکستان دے وچ آزادی دے باوجود دی ناں دے اتے محکومی دا شکار ہیں، اور ساکوں جیڑھے ساݙے وسائل جیڑھے نا او لٹے ویندے پن، اور ساݙے نوجواناں کوں کوئی روزگار اور انہاں واسطے اڳوں زندگی دے وچ اڳوں ودھݨ دے کوئی رستے نہیں ݙتے ویندے پئے۔ تاں اے ہک اعادہ ہے کہ اگر بنگالی قوم اپݨے حقوق، اپݨی ماء ٻولی کنوں تحریک شروع کر تے ہک ملک علیحدہ حاصل کر سڳدن، تاں اساں اپݨا وطن تے اساں صوبہ کیوں نہیں حاصل کر سڳدے؟ تے میں رہبر سرائیکستان کانفرنس دے موقع تے ہک اپݨی اٹیمپٹ کیتی، جیڑھی بڑی کوشش بہت سارے دوستاں نے کیتی، ناکام تھئی۔ تاں میں پاکستان دے وچ، سرائیکستان دے وچ، سرائیکی وسیب دے وچ جتنی ایکٹیو جماعتاں ہن، جتنی نان ایکٹیو جماعتاں ہن، میں سارے کوں سٹیج تے کٹھا ٻلہایا۔ لہذا بین الاقوامی سطح تے you N او نے ماں ٻولی دا ݙیہاڑا مقرر کیتا، اور تساں اے ݙیکھو کہ ساݙی زبان، ساݙا خطہ، ساݙی ثقافت، ساݙے وسائل اڄ خطرے دے وچ ہن، اور پورے پاکستان دے وچ ماں ٻولی دے حوالے دے نال سرائیکی قوم جیڑھی ہے، او زیادہ جیڑھا ہے، او ماں ٻولی دے حوالے نال جیڑھے نا کم کریندی پئی ہے۔ ماں ٻولی دے حوالے نال زیادہ پروگرام جیڑھے نا تھیندے پئے۔ تے میں اڄ جیڑھا ہے اتھاں مختلف دوستاں نے مختلف ایشوز تے ڳالھ کیتے ہن۔ درست ہے کہ تخت لاہور کنوں پاکستان دی سالمیت کوں خطرہ ہے۔ تخت لاہور توں مراد او مائنڈ سیٹ ہے، او سوچ ہے جیڑھی خطہ پاکستان دے وسائل کوں مال غنیمت سمجھدن۔ جے آکھݨا پوندے کہ ساݙے کجھ دوست اپݨی ذاتی مخاصمت دی بنیاد تے اوں پروگرام کوں وی انہاں نے خراب کیتا تے کجھ ایہو جیہا ماحول جیڑھا ہے نا بعد وچ وی پیدا کرݨ دی کوشش کریندے رہ ڳئے۔ تاں انہاں کوں میں بھرپور انداز نال پیش کر تے ڳئے۔ تاں میں ایہو پیغام ݙیساں کہ سارے دوست جیڑھے تحریک نال وابستہ ہن، اپݨی اصلاح کرن، اپݨے دل دا اندر دا گوندر کڈھن۔ اگر انہاں نے قوم دی خدمت کرݨی ہے تاں ول قوم دی خدمت کرن۔ تاریخ، اگر کوئی اپݨے آپ کوں کہیں لقب نال او اپݨے آپ کوں وی کریندے تاں میں ایں ڳالھ خوشی کنوں کہ یار سٹرگل کیتی ہے، اے اعزاز اللہ سئیں تیکوں ݙیندا پئے کہ توں جیڑھا ہے قوم دا مقدمہ صوبائی جیڑھا حکومت، وفاقی حکومت دی طرفوں کمیشن ہے، اوندے وچ ایوان تے پیش کریندا پئیں، توں وکیل سرائیکستان ہیں۔ میں آکھیا سئیں، میں وکیل سرائیکستان the title استعمال نہ کریساں۔ ایں ڳالھوں تساں میکوں ایہو کیتے، اے تاریخ جیڑھی ہے، میں کتنی خدمت کرینا، میکوں تاریخ کتنا حصہ ݙیندی ہے ایں صوبے دے قیام واسطے، او میکوں قوم ݙیسی۔ میں کہیں دے خوشی دے اظہار دے اتے کوئی ٹائٹل جیڑھا ہے نا میں اڄ تک استعمال نہیں کیتا تے نہ انشاءاللہ اپݨی زندگی وچ استعمال کریساں۔ اگر میری خدمات ہوسن تاں قوم میرے واسطے کوئی نہ کوئی جیڑھا ہے ٹائٹل طے کر ݙیسی، نہ ہوسی تاں میں کارکن سرائیکستان دی حیثیت نال وی اللہ دے حضور پیش تھیساں۔ میں اپݨی زندگی the mission, اپݨی جیڑھا ہے خدمات، او ساریں دے سامݨے میں پیش کرینا۔ میں بالخصوص خواجہ صاحب دا تے مہدی الحسن شاہ صاحب دا، انہاں دا انتہائی مشکور ہاں۔ انہاں دی ہمیشہ سرپرستی رہ ڳئی ہے۔ باقی جیڑھے نا، جیڑھے قوم پرست جماعتاں نال تعلق رکھیندے، ساݙے پارٹی دے اندرونی معاملات نال بہتر جیڑھے ہے او معاملات کوں ڄاݨدن اور سارے اختلافات دی وجوہات کوں وی بہتر ڄاݨدن۔ غیر نظریاتی تے رینٹڈ میٹر جیڑھے ہن، انہاں کوں اساں جیڑھے نا اپݨا مد نظر رکھیندے ہوئے ہک اپݨا پیرالل جیڑھا ہے نظریاتی کارکناں نے اپݨا ہک فورم بݨائے تاکہ تاج لنگاہ صاحب دا جیڑھا مشن اساں جاری رکھوں تے انشاءاللہ تا زندگی ساݙا او جاری و ساری رہسی۔ اساں اپݨی پارٹی دی رجسٹریشن واسطے وی جیڑھا ہے اپلائی کر چکے ہیں۔ میں تمام دوستاں دا شکریہ ادا کرینا کہ او تشریف گھن آئے، اور کیونکہ کافی دیر تھی ڳئی ہے، کافی دوست جیڑھے نا مطلب چلے وی ڳئے نال والے پروگرام دے وچ، جیڑھے ٻیٹھے رہ ڳئے، ساݙی محبت وچ، ماں ٻولی دی محبت وچ، قوم دی محبت وچ، سرائیکی خطے دی تے سرائیکی وطن دی محبت وچ ٻیٹھے رہ، ساریں دی عظمت کوں سلام۔ مہربانی۔